صلوات با جماعت پڙهو. برائے ظهور امام زمانه بلند تر صلوات. اللهم صل علي محمد وآل محمد. ته گذارش ٿو ڪيان. عقل ہووي شعور ہووي نه بندا سيدان تون دور ہووي. عقل ہووي شعور ہووي نه بندا سيدان تون دور ہووي. علي دے منݨ دی ہکا شرط کافی ہے جو پیو دا پتہ ضرور ہووے۔ بسم اللہ بسم اللہ بسم اللہ۔ امام حسین راضی۔ جاڳي پيا هو، هڪ ڪٿا ٻي به پڙهان. تون پڙهه ڪي نام شعران the پڪي تعداد نه ملسي. تون پڙهه ڪي نام شعران the پڪي تعداد نه ملسي. رکين جو يار ناوان ڪون اهو جي ياد نه ملسي. زماني تي. حسين آباد ڪئي ملسن مگر ڌرتي تي ڪنهن جا ڀي يزيد آباد نه ملسي. حسينيت زنده باد حسينيت زنده باد يزيديت مرده باد يزيديت مرده باد يزيد ابن معاويه پهلا نام برائے ظهور امام زمانه بلند بلند تر صلوات. مگر ڌرتي تي ڪنهن جا به ڳالهايو يزيد آباد نه ملسي مگر ڌرتي تي ڪنهن جا به يزيد آباد نه ملسي ايندي نحوست دا نوان رنگ ڏسيا ويندئي جي ڪتي ڪون يزيد آکو ته او به منهن وٽا ويندئي. امام حسين آباد امام حسين تان جا نسل آباد. اچھا اچھا بسم الله ڪيا امام حسين راضي تون پڙھ کے نام شهران دي پڪي تعداد نه ملسي رکين جو ياد ناوان ڪون اهو جي ياد نه ملسي زماني تي حسين آباد ڪئي ملسين تان جي خيرپور ۾ به آهي زماني تي حسين آباد ڪئي ملسين مگر ڌرتي تي ڪنهن جا ڀي يزيد آباد نه ملسي. ايندي نحوست دا نوان رنگ ڏسيا ويندئي. هجي ڪتي ڪو يزيد آکو ته او وي منهن وٺا ويندئي. امام حسين راضي. چلو اڃان جاڳي پيا ٿورو ڀائي پڙهان. وو ڪون هي؟ جو مدحت حيدر سي ٽونڪ the. وو ڪون هي جو مدحت حيدر سي ٽونڪ the. خود ڪو بڙها ڪي ناري جهنم ۾ جهونڪ the. اري مسجد ۾ تجهي نعره حيدري هي ناگوار. جا مرتضيٰ ڪو ڪعبي ۾ آني سي روڪ the. سائين بتول راضي صلوات باواز بلند. آهي طبيعت پڙهون قصيدو اگر قصيدي تي موڊ آهي ته صلوات قصيدي واري پڙهو باجماعت. نه اڃا هڪ صلوات اهڙي پڙهو جو خبر پئي مجلس شروع هاڻي ٿي آهي اهڙي صلوات پڙهو. اللهم صل علی. ساري نبي نال آسيا غلمان حورا. چونڪه رجب پورو ٿيڻ وارو آهي. اڃا ڪجهه گهنٽا آهن. 13 رجب جي خشبو اڃا هلي ٿي. ساري نبي نال آسيا غلمان حورو ملائڪا ساري نبي نال آسيا غلمان حورو ملائڪا. جوڙو عرشان فرشان تي جائو او ڪعبي چ علي آ گيا. هٿ مٿي ڪري مولا جي آمد ٿي آ. پڇا ڪئي وئي، مالڪ! اڄ ڏينهن ڪهڙو آ جو ايڏي وڏي خوشي ٿو ڪرائين، خوشي جو اهتمام ٿو ڪرائين ته الله پنهنجي فرشتن کي ڇا ٿو چئي، لا مڪانا گهر جهڙا اڄ هيا آباد. بيت الله وچ آوڻ والا سرور دا داماد ساري عبادت نو ڇوڙ کے ساري عبادت نو ڇوڙ کے ساري عبادت نو ڇوڙ کے جنت جون ڦل ڪليان توڙ ڪي وانگي دلهن the مڪه سجائو او ڪعبي چ علي آ گيا. سڀ چئو حيدر. ابو جهل سرمو به کنيو سرائي به کنيو. عرب ۾ ٻچو ڄمي ها نه سرمو پارائي ها. ڪهڙو سرمو؟ بتن جي پيرن جي مٽي. اهو سرمو پواڻي وٺي ها 5 روپيا. مولا علي جو آيو نه ڀڄندو آيو. پنهنجو پاڻ کي چئي ٿو اڄ وڏي ڏهاڙي چڙهندي. پر هن کي ته خبر ئي نه هئي ته ڪو منهنجي لاء موت تيار ويٺو آهي. نبي وٽ آيو، الله جا نبي! اجازت ته تنهنجي ڀاء کي سرمو پارايان. نبي فرمايو، جي علي پائڻ ڏئي مان کي اعتراض ئي ڪونهي. سرما پائيندا ته پنهنج گهندا. ابو جهل ٿو چئي نبي کي، سرما پائيندا ته پنهنج گهندا، ته جي هووي حڪم سخي دا، اڄ پاڪ آيا اي پنج نئين دا گهنسان، ڪيون جو آيا اي مير نبي دا. نبي فرمايو، پنج ڏاڍي گل نئين مين سو ڏيسان. تي آواز آيا، اي نبي دا، متان ڪاروبار وڃا ڀاوين هٿ ڀارئي يار علي دا. هن ارادو ڪيو، سرمو سرائي کڻي هٿ مٿي ڪئي پارائڻ لاء، پر هن ڳوٺ وارؤ هن جي هٿ کان پهريون يدالله جو هٿ اڳ ۾ اٿيو هو. مولا چماٽ هنئي، اهڙي ته چماٽ هنئي جو وڃي هيڏي پيو، ڏسي هيڏي پيو. هن پوئتي ڀڄڻ شروع ڪيو. ماڻهو ڀڄندا آيا. ابو جهل ڊاڙ ته وڏي هنئي علي کي سرمو پارائڻ ٿو وڃان. سرمو نه پارائي ته ابو جهل ڇا ٿو چئي؟ سرما پاوڻ ڪيتي جس دم مين نزديڪ جايان. هٿ چاڪي بال نه مهڪون ايسا ٿڦڙ رلايا. لڳدا پڇي پڇي آري اي. لڳدا او پڇي پڇي آري اي. لڳدا او پڇي پڇي آري اي. سڏ مار مينون ٻلاري اي. تواڏيان منتان ڪريندا بچائو او ڪعبي جي علي آ گيا. امام حسين رحه صلوات اچھا بسم الله بسم الله موڊ آهي پڙهو مصرو صلوات باوز بلند پڙهو مومن چئي ٿو مصرو ٻيهر پڙهو اهو مصرو پڙهون يا بدلي ۾ ٻيو اڃا پڙهون ٽيون پڙهون نه. علي مولا کان پهريان خانه ڪعبي ۾ بت پيا ها 360 مولا جو ٻڌي ٻڌئون ته مولا علي جو ڪعبي ۾ آمد آ ته بتن هڪ ٻئي سان ڳالهه ڪئي آ ڇا ٿا چون ته بت هڪ ٻئي کي چون ٿا لات منات نون عزيٰ آکي. ਲੰਘ ਗਏ ਸੁੱਖ ਦੇ ਵੇਲੇ। ਕਾਫੀ ਅਰਸਾ ਰੱਬ ਛਡਵਾਇਆ ਹੁਣ ਕਿਸਮਤ ਦੇ ਮੇਲੇ। ਕਾਫੀ ਅਰਸਾ ਰੱਬ ਛਡਵਾਇਆ ਹੁਣ ਕਿਸਮਤ ਦੇ ਮੇਲੇ। ਸਮਝੋ ਜ਼ਰਾ ਮੇਰੀ ਬਾਤ ਨੂੰ, ਸਮਝੋ ਜ਼ਰਾ ਮੇਰੀ ਬਾਤ ਨੂੰ, ਲੈ ਨਾਲ ਸੰਗਤ ਸਾਥ ਨੂੰ, ਚਾਹੋ ਬਿਸਤਰ ਤੇ ਰਹਿ ਜਾਓ, ਕਾਬੇ ਚ ਅਲੀ ਆ ਗਿਆ। ਸਲਵਾਤ। सुबह शाम अली अली अपना तू विरद चा बना, दुखा तू शिफा मिल वैसिया। ला इलाज मर्ज होवे, ला इलाज मर्ज होवे, एक बारी नाम अली दा चा, मर्ज दी दवा मिल वैसिया। दुनिया ते डिठे मैं कुल दरबार लंबे वज़ाइफ चिले होए बेकार ले। गल मेरी मन ले तो एक बारी वन तू कर भला, दिया खुदा मिल वैसिया। अजमत यद तक करना तू देर, दुनिया ते चाहना जे तू अपनी खैर है। जे ज़ैनब दे वीर दी, ज़ैनब दे वीर दी, घर विच पूड़ी चाल छा, ज़हर दी दुआ मिल वैसिया। इमाम शेरानी बगदाद दे हाकिम ईद की थी, पूरे शहर च जश्न मना के कोई कैदी मर गए कैद दे विच तकलीफा तो तंग तंग आके कल पुल बगदाद ते गिन वैसने, आ मजदूर जनाजा चाके हरामी चे तो जेंदा दिल आखे कर दफन छोड़े बेवतन नू कफन। नौकर हाँ, नौकर हाँ, बिस्मिल्लाह। जेंदा दिल आखे कर दफन छोड़े बेवतन नू कफन। मौलैया थोड़ो सर ते खणो, नज़र इला न्याज़ हुसैन होका मिलदा रहंदो। सुबह जी नमाज़ खां बाद, ज़ोहर जी नमाज़ खां बाद, असर जी नमाज़ खां बाद मस्जिद में ऐलान थींदा रहंदा आहिनि जो फलाणो माण्हू रज़ा इलाही सां इंतकाल करे वियो आहे, उनजो जनाज़ो तयारु आहे। पर हिन इलाइक़े वारा अज़ादार वेठा हो, मजलसी माण्हू वेठा हो, हिकिड़ो होको 25 रजब बगदाद शहर में मिलियो। 20 रजब ते मां काज़मैन हुयुमि, 4 ॾियारा थिया आहिनि मां करबला में वापसि आयो। मां सते इमाम जी ज़ियारत तां मोटियो आहियां। हिन इलाइक़े वारो ईअं पियो लॻे अॼु बि मुंहिंजो सतो इमाम क़ैद में हो। मां बिस्मिल्लाह कयां, हिकिड़ो ऐलान 25 रजब ते थियो आहे। कहिड़ो? 25 रजब को वक़्त फजर दे ते बगदाद च होका ढैया, कोई कैदी मर गए कैद दे विच जंहिंजा कोच जान दा थिया, साकू लोड़ है 4 मजदूरां दी। अल्लाह हुण भी पुत्र जनाज़ो मजदूर खणी। ਸਾਕੂ ਲੋੜ ਹੈ ਚਾਰ ਮਜ਼ਦੂਰਾਂ ਦੀ ਤੇ ਇੰਦਾ ਵਾਰਿਸ ਕੋਈ ਨਹੀਂ ਥਿਆ, ਇੰਦੀ ਕਹਿ ਤਾਤਲ ਹਲਕ ਵਲਾਈ ਜ਼ੰਜੀਰ ਪਈ। ਹੌਸਲੋ ਹੁਸੈਨ ਦੀ ਮਹਾਰਾਜ ਬਕਾਇਦੀ अहिड़ा गुज़रिया आहिनि जिन जा मरण खां बाद बि ज़ंजीर न लथा। अल्लाह हैदरी ॻोठ वारा तव्हां खां लिखियल कोन्हनि, शिया क़ौम जे बच्चे बच्चे खे ख़बर आहे। हिकु मुंहिंजो सतो इमाम मूसा काज़िम, ॿियो हुसैन जी उहा नंढड़ी धीउ जेका बाबे जे सीने ते सुम्हंदी हुई, सैन सकीना, अॼु बि ॿधल हथनि सां क़ैद। मौला हे मुंहिंजो इहो इमाम जंहिं 14 साल रुकू जी हालत में क़ैद गुज़ारी आहे। सभु नमाज़ी वेठा हो, सभिनी खे ख़बर आहे रकू नमाज़ जो रुकुन आहे। तकबीर, क़याम, रकू, सजदो, वॾनि खे ख़बर आहे। मां हिन नंढनि बच्चनि खे ॿुधायां, बचो, इहो तुंहिंजो मुंहिंजो इमाम 14 साल रुकू जी हालत में क़ैद गुज़ारी। पुछा कर मजबूरी कहिड़ी हुई? ज़िंदान एॾो सोड़ो हो जे ग़रीब सिधो पियो थिए त शीखा जिस्म में लॻनि। अल्लाह दर्जात बुलंद करे अब्दुल हकीम साहब जा। रोड़ी में इहो जुमिलो पढ़ियो हुई, मुंहिंजो सतो इमाम कॾहिं कॾहिं ज़िंदान जे शीखनि ते मथो हणी चवंदो, हाय वो ॾाॾा सजाद, ॾाॾा क़ैदी तूं बि हुए, क़ैदी मां बि आहियां, पर ॾाॾा तुंहिंजे क़ैद मुंहिंजे क़ैद में वॾो फ़र्क़ु आहे। मां अकेलो क़ैद आहियां, तोसां पुफियूं गॾु क़ैद। मौला इहा पंजवीं रजब जी राति आहे, हिकु मोमिन गुज़रियो आहे जंहिंखे मौला नालो खणी सॾु कयो आहे, अयूब बगदाद जो क़ैदी थो सॾई। वेझो आयो आहे, चए थो परदेसी मुंहिंजो सलाम। चए थो मुंहिंजो बि सलाम। सही चए थो हर कोई क़ैदी थो सॾे, तूं क़ैदी छो नथो सॾे? चए थो कीअं सॾियां, मां शरीफ़नि जो मुरीद आहियां, कंहिंजो नौकर आहियां? चए थो मां सते इमाम मूसा काज़िम, मां मौला जे दुआ जो अमीर आहियां, मूंखे रज़ा जे बाबे दुआ कई हुई, अयूब तूं वॾो अमीर थींदे। हाणे मां मौला जे दुआ सां वॾो ताजिर आहियां। काॾे थो वञे? चए थो मां ॿुधो आहे मुंहिंजो मौला कंहिं मुल्क ते क़ैदी बणिजी वियो, मां तिजारत जे बहाने ॻोल्हींदो थो वतां किथे रज़ा जो बाबो लभी पवे। तो त ख़ाली हाय कई न, जंहिं रज़ा जो बाबो लभी पवे। चए थो इमाम हिते मिलई सुञाणींदे। चए थो अल्लाह मान कर, काइनात भुलिजी सघे थी, रज़ा जो बाबो नथो भुलिजी सघे। चए थो तुंहिंजे मौला जी निशानी कहिड़ी हुई? चए थो मुंहिंजे मौला जी वॾी निशानी, जॾहिं चेहरे जा वार मथे कंदो हुयो त पेशानीअ जी नूर न लिखंदो हुयो। मुंहिंजे मौला वार मथे कया, इहे नूर जी लाइट लॻी आहे पेरनि ते किरी। चए थो तॾहिं ॿुधाईंदे जॾहिं नौकर मरी वेंदे। चए थो ॾिस छो नथो जो रज़ा जो बाबा। बिस्मिल्लाह बिस्मिल्लाह। सैयद अयूब वो ग़रीब माया, उहो रज़ा जो बाबा माया। चए थो मौला अॻे घर पियो वञा, हाणे घर न वेंदुमि, हिते ई थो वेहां। मौला जेतिरा पैसा लॻा तुंहिंजी ज़मानत थो करायां, मौला तुंहिंजी क़ैद रिहा थो करायां। वतन ते वञे धीऊं दरवाज़े ते थकिजी पयूं। सैयद तुंहिंजे ज़माने जी ज़रूरत न आहे, सुभाणे पंजवीं रजब जी क़ैद आज़ाद आहे। चए त मौला जेको मोमिन चए थो न सॼे ॾींहुं मूंखे रोअण न आयो आहे, हुसैन जे सदके ॾिस माॾे। चए त मौला ज़माने जो रवाज आहे, جنهن جي قيد ڇٽندي آ، ان سان پٽ به ملڻ ايندا آهن، ڌيئون به ملڻ اينديون آهن. ڏس گهڻا پٽ ايندئي جن جا عماما وٺي اچ، گهڻيون ڌيئون ايندئي جن جا برقعا وٺي اچ. سيد چئي ٿو نه برقعا نه عماما، واصل ڪئي ڪفن آڻجان، توکي امام ملندو. ظاهر ڪري رو نه ٽيجو اناج به مولا جو. فرمائن ٿا توکي بي وطن ملندو، امام ملندو، ڪنهن پرديسي جو ڪفن ٿي پوندو. مولا ئي آئو. ايوب روانو آئي پنجوين جي رات. اگر دل ڏکئي ته مان معافي وٺي پڙهندس. غازي جو قسم آ مان سخت پڙهڻ جو عادي ناهيان. توهان منهنجي مداح خواني کان واقف آهيو نه. ڪڏهن سخت گريز نه پڙهي هوندي جو مؤمن کي تڪليف پهچي. پر ڇا ڪيان نعم البدل جملو لڀي نه ٿو. حيدري ڳوٺ وارؤ! رضا جو بابا مٿي منهن ڪري چئي ٿو داروغا! تون مان کي پيئڻ لاء گرم پاڻي ڏيندو هئين، مان چپ ڪري پيئندو هئس. ڪڏهن ڪڏهن کاڌو ڏيندو هئين، ڪڏهن ڪڏهن کاڌو ڄڻ ڀلجي ويندو هئين. مان سڄي سڄي رات بک تي سمهي پوندو هئم. مان ڪڏهن شڪايت نه ڪئي آ. اڄ دروازو کول، قيدي ڪاڏي ويندين؟ چئي ٿو مان پنهنجي گهر ويندم. قيدي تنهنجو گهر آهي؟ سيد چئي ٿو الله مال ڪر منهنجو اهو گهر آهي جتي نبي رڪجي ويندا آهن. مان بسم الله ڪيان. قيدي گهر ڇو ويندي؟ چئي ٿو پٽن سان ملان، ڌيئن سان ملان. چئي ٿو مڃان ٿو ڌيئون پردادار هوندئي، پٽن جي ڪهڙي مجبوري اٿئي جو هڪ به پٽ ملڻ نه آيو. سيد چئي ٿو طعنا نه ڏي، منهنجا 12 پٽ گهرئون ته هليا آهن. نه ماڙي آيا نه جيئرا ڀيڻن سان مليا. سيد چئي ٿو ته زهر ڏئي ماري ڇڏيو. ۽ زنده ديوارن ۾ دفنائي ڇڏيو. چئي ٿو مان مجبور آن. زياده زياده 3 منٽ بس. حاڪم ظالم آ. چئي ٿو مان توهان جو قيدي نه آهيان، مان ته ان جي رضا جو قيدي آهيان. داروغو چئي ٿو مان ڏٺو ئي مان مٿي هٿ ڪري چيو الله اڪبر. زنجير پيرن ۾ ڪريا. چئي ٿو سائين ڪڍو ته مان ڌيئن سان ملي اچان. حيدري ڳوٺ وارا علماء ڏسن ٿا امام جون ڌيئر 18 پر زوار غربت ايڏي آ جو پائڻ لاء چادر هڪڙي. علماء مزاج ويٺا سڀني کي خبر آ شريعت جو مسئلو آ عورت نماز پڙهي ته ان جي مٿي جا وار ڍڪيل هجن. هڪ ٻئي نماز پڙهي آ ته اها چادر پائي آ. ٻي ڀيڻ پڙهي آ اها چادر پائي آ. اڄ ڪاظمين ڏي منهن ڪري چئه مولا موسيٰ ڪاظم وڏو خوش نصيب آ تنهنجي ڌيئن کي نماز لاء هڪ چادر ته آهي. مان صدقو وڃان علي جي ڌيء زينب تان. الله ڄاڻي يارهين محرم جي رات. الله ڄاڻي ڪربلا جي چانڊوڪي رات. آ زينب جا وار کليل. پڙهان يا جملو يا دعا گهران موڪل ڏيو مولا ئي آئو ذڪر جو قسم آ. مغرب عشاء جي نماز ڀيڻيون پڙهن. ٽائيم ٿي ويو نه مغرب عشاء جو. نماز کان فارغ ٿين. حلقو بڻائين ها، وچ ۾ ڪم واري سهڻ ويهي، جيڪا بابي جا نوحا پڙهي ها، مرثيا پڙهي ها، بابي کي روئيندي روئيندي اتي ئي مٽيء تي سمهي پوي. اڄ جو منهنجو امام اندر آيو، حيدري ڳوٺ وارو ڏسي ته امام جون 18 ڌيئون قطار ۾ مٽي تي سمهي پيون. روئي چئي ٿو ڪيئن جاڳايان؟ متان ڪا ڌيء زنجير ڏسي مري وڃي. ڪيئن جاڳايان، متان ڪا ڌيء مري وڃي. جيئن جو اندر آيو، رضا جي ماء جي اک کلي آ، هڪل ڪري چئي ٿي سڃاڻ موسيٰ ڪاظم جو گهر آ. هٿ جو اشارو ڪري چئي ٿو هوري ڳالهاء. رضا جي ماء مان رضا جو بابو ملي رهيو آ. مولا ڌيئن کي ڇو نه ٿو جاڳائين؟ روئي چئي ٿو ڪيئن جاڳايان متان ڪا ڌيء زنجير ڏسي مري وڃي. چئي ٿي مولا جي توهان نٿا جاڳايو مان ٿي جاڳايان. چادر ڪمر سان ٻڌي هڪ هڪ ڌيء جو ڪلهو هلائي روئي چئي ٿي اٿو جاڳو بابا ملڻ آيو. چئي ٿي اٿو او بابا گهڙيء جا مهمان. هاء حسين هاء موسيٰ ڪاظم مولا اها بل آخري وائڻ. ڌيئون اٿيون، ڪا هٿ ٿي چمي، ڪائي منهن ٿي چمي. بابا هاڻي ته نه ويندؤ؟ چئي ٿو سڀاڻي قيد آزاد آ. چون ٿيون بابا اسان کي هڪڙي ڳالهه ڏسيون وڃي ها. پٽ ڪهڙي ڳالهه؟ بابا سال جون گهڻيون عيدون. چئي ٿو پٽ بابا 14 سالن جون گهڻيون ٿينديون؟ چئي ٿو 28. چون ٿيون بابا اهي 28 عيدان ڌيئن مٽيء تي گذاري. بابا جڏهن عيد جو ڏينهن ٿيندو هو، بابا سڄو سڄو ڏينهن دروازي تي ويهي رهنديون هيون. بابا دنيا جون ڌيئون عيد ڪنديون هيون. بابا اسان بغداد ڏي منهن ڪري چونديون سي بابا ڌيئون عيد وٺڻ.